جہان ءِ بادشاہ ئے، من پہ پھر بندگ کجا؟ تو جہان ءِ بادشاہ ئے، من پہ پھر بندگ کجا؟ تئی ستاہ ءَ رست کنتیں مئے وڑیں مندگ کجا؟ تو کہ پرمائے گلاماں ہاکروپیں واجہی، تئی نگاہاں مہروانیں شر کجا، گندگ کجا؟ من کجا؟ کوثر ءُ آبے تہور، تو ملوٹے ہشکیں لنٹاں کیت بچکندگ کجا؟ السلام گلیں راج، یک برے پدا شمارا are be Baloch مراگش کلکشان ءِ توکا گوں دل ءِ جہلانکی ءَ گوں نیکیں لوٹ ءُ امیتاں واشت گوشی۔ مراگش کلکشان انت کہ شنگ ءُ تالان بوگا انت چہ ریڈیو تربت ءِ میڈیم ویو 981 کلو ہارٹز ءِ سرا۔ ءُ یک برے پدا شما ہمراہداری کنگا ایں are be Baloch, are be Baloch ءِ ہمراہداری ءَ واجہ نذیر حسین تکنیکی کمکار ہم ہمراہداری کنگا ایں گوما اے ساعت ءُ دمان ءَ۔ ءُ تالان بوگاں واجہ عبدالحمید شاکر ءِ سرکماشی ءَ ایچ پی ٹی ٹیم نشتہ پہ شما اے شنگکاری ءَ شنگ ءُ تالان کنگا ایں واجہ ابرار حسین ءِ سربراہی ءَ۔ آہانی تا گریں کہ مارا کستیں اے جہد ءَ پہ شما کنگا۔ بلشی بزرائی کہ من مروچی انچش کہ یک جستے ایر کتا، جستے ما جہد کنیں کہ شما اے ہم مراگش ءِ توکا چیا کہ بازیں میسج جستے بابت ءَ نیتکگ کہ چی اے، یک ءُ دو ماسوائے میسج ءَ کہ جستے پسو دئیگش کوشش کتا، باریں راستیں رد انت۔ جست مئے چو اے وڑا انت کہ کسمانک چیا گوشن؟ کسمانک مئے بلوچی یک گالے، لبزے، ورڈے۔ کسمانک ءِ مانا چی انت؟ اگہ کسمانک ءِ ما جاگہ دگہ یک لبزے کارمرز کنگاں کہ آ مئے نہ انت، آ چی انت؟ دیمتر مروچیگیں چنکہ روچ پنچمیں روچ انت، سال 2023 ءِ مارچ ءِ نہمی رمس انت۔ بلشی بزرائی کہ ما گپ ءُ تران ہبر ءُ حال بازیں کنیں، شمارا پدا گوشیں کہ شما وتی میسجاں مارا روان بدیے، 03007008358 ءِ سرا، بزاں کہ 0308358۔ 03007008358، بزاں کہ 030078358 ءِ سرا شما مارا میسج کرت کنے۔ دومی 13750611۔ ءُ پدا گوشیں کہ ہر جاگہ کہ مارا شما نشتگے گوشدارگا ئے، مئے گوما ہمپت ئے، شمارا ما وتی اے پتر ءِ سرا واشت گوشیں، مارا وشی بوگا ئے، ہمے سما بی کہ ما شما نشتگیں، اوریگا گپ ءُ تران کنگا ایں۔ یک چیزے ما گوشیں کہ وانینگ بی گونڈوانا الپ سے انار۔ الپ چی انسانیت ہم کہ الپ سے انار ہمراہی ءَ، بے بخش، منی کمو مروچی چو، اچھا، الپ سے انار، الپ ءَ چی انار وانیناں گونڈوانا۔ اشی وانینگ ءِ ہمراہی ءَ اگاں ما الپ ءَ چی انسانیت ہم بوانیننگو، ہنگت ءَ شرتر بی، بہتر بی کہ انسانیت کہ وھدے بی گڑا تہذیب، سیولائزڈ نیمگا تو شت کت کنے۔ الپ ءَ چی انار گونڈو ءَ سکارینے، وانینے، بلے اشی ہمراہی ءَ الپ ءَ چی انسانیتی ہم بسکاریں تاکہ آ دیمتر ءَ کستیں انسانیت ءِ وڑا یا انسان ءِ، شریں انسانی وڑا وتی زند ءَ گوازینت کت بکن۔ دومی نیمگا تئی لفظ استاں، الفاظ استاں، تئی گفتار، آ چونائی ءَ تو درش کنے دومیانی واسطہ، اگاں تو آہاں دومیانی حوصلہ دیگ ءِ واسطہ، دومیانی دلبڈی دیگ ءِ واسطہ ہما لبزاں کہ تو در کنے، گپ، الفاظاں، آ دومیانی واسطہ تحفہ آں، سوگاتاں، سوگات ءَ چہ کمتر نیاں۔ میسجاں مراگش ءِ بہر جوڑ کنیں، میسج پیداکاں، ما مراگش ءِ بہر جوڑ کنیں۔ جست و فقط ہمیش انت کہ کسمانک چیا گوشاں؟ کسمانک ءِ مانا چی انت؟ او شمئے مراگش ءِ توکا، مراگش کلکشان ءِ توکا بازیں سکین مراگش ءِ بہر جوڑ بی۔ بازیں گپ و ہبر باں کہ شما مارا بلکن برداشت نہ کنے، من پہلی لوٹاں۔ من گوں زہیر واریں دلا، من گوں زہیر واریں دلا وہدے کپاں تئی ترانگا، تئی ترانگ ءَ۔ من گوں زہیر واریں دل ءَ وہدے کپاں تئی ترانگ ءَ، تئی ترانگانی جنگل ءَ، تئی ترانگانی جنگل ءَ بے چاڑ باں۔ تئی ترانگانی جنگل ءَ بے چاڑ باں، بیگواہ باں، پولاں وتا۔ تئی ہاترا در پہ دراں، تئی ہاترا چی چی نہ کت۔ پولاں وتا، بزاں کہ جست کناں وتا۔ پولاں در پہ دراں، تئی ہاترا چی چی نہ کت۔ سازیت ہزار رنگیں ہنر، سازیت ہزار رنگیں ہنر، چاریت ترا تژن ءُ، سازیت ہزار رنگیں ہنر، چاریت ترا تژن ءُ شگانے پر مہ بیت، بالاد تئی پولنگ مہ بیت۔ من گوں زہیر واریں دل ءَ، من گوں زہیر واریں دل ءَ۔ پولگ جست کنگ۔ چونائی ءَ انسان برے برے کہ نندی، باید ایں وتی گوما گپ بجاں، وتی ہما اندر ءِ انسان کہ استیں، یک انسانے ءِ ہمراہداری آئی اندر ءِ انسان، آئی وجود ءِ ضمیر ایں توکا۔ بازیں رندا اگاں تو گپ جنگ بلوٹے، پولگ بلوٹے، تو وتا گوں نشت کت ءُ گپ جت کت کنے۔ تئی جندے اندر ءِ انسان استیں، آ ترا تئی جستانی، تو ہما بارا پولگا ئے، آرا جست کنگا ئے، آہانی جوابا ترا شریں وڑیا دات کت کن، بہ نسبت تو دگرے اگاں بروئے جست بکنے۔ کمے اگاں تو پگر بکنے، بسوچے، بزانے، تئی اندر ءِ انسان، تئی جند، تئی وجود، آ تئی شرتریں دوست انت کہ تو آئی گوما نندے گپ جنے۔ کوشش بکن کہ روچے توکا کمے ساعتے واسطہ وتی جندے گوما منند گپ بجن۔ رویں سوت ءِ نیمگا، تنویر نظر ءِ سوت ءَ کہ مارا بانک شیرین بلوچ ءَ دشتا چہ لوٹ کرتا۔ آ سوت بانک تو لوٹ کرتا نیست انت، بلے اے سوت شمے واسطہ شنگ ءُ تالان بوگا انت۔ پدا کائیں کسمانک چیا گوشاں او سوت ءِ نیمگا رویں، پدا کائیں گوں شما بہ ہم پتو ہم تران، بچار، بچنڈ، بگند ءُ نوں منند۔ ببو خیر اٹ، یک برے پدا وش اتک کنت are be Baloch شمارا مراگش صدف ءِ توکا۔ مولانا جلال الدین رومی یک مزنیں زانتکارے، گوستہ شتہ آئی ءِ، بلے ہما فکر یا ہما آئی ءِ دانک ایر انت۔ مولانا جلال الدین رومی گوشی، اگاں تئی چمانی روژنائی یا بینائی ہلاس بہ باں، بزاں کہ تئی چم کور بہ باں انسان ءِ، آ گڑا شپ ءُ روچ ءِ توکا بزگ پرک نہ کنت، چیا کہ آئی واسطہ شپ ءُ روچ یک انت۔ بلے ہمے وڑا اگاں انسان ءِ دل کور بہ بی، دل ءِ چم کور بہ باں، گڑا آ حق ءُ باطل ءِ توکا پرک ءُ درک، پرک ءُ تپاوت کت نہ کنت۔ مروچی مئے چاگرد ءِ توکا باز سربرے ءُ چم پچن، بلے دل ءِ چم اش کور انت کہ حق ءُ باطل ءِ پرک ءَ نہ زاناں۔ ءُ حق ءِ بابت ءَ گنگ ءَ گپ جت کت نہ کناں۔ یا باطل گنداں کہ وتی زورانی سرا ایں، بلے آئی ہمراہداری ءَ کناں۔ اگاں ہمراہ بلے گنگ ءَ خاموش اَنت۔ زورانی کہ ما کسمانک لبز ایر کتہ، میسج پیداک اَنت، مراگش ءِ بہر جوڑ بوان اَنت۔ ہمے مارا بانک شیرین دشتی تو میسج ءِ توکا جواب داتہ۔ جواب دئیگ ءِ، پسو دئیگ ءِ جہد ءُ کوشست کتہ۔ شیرین دشتی تو گوشدار، تو راست ئے یا رد ئے، دیوان ءَ دلگوش بو۔ دیمتر ءَ مارا میسج روان داتہ برات are be, یک گوشداروکے منی نام ءَ سوتے ندر کو کئیں؟ کلاتک ءَ ڈولیں۔ ما نزاناں تئی، تو وتی نام ہم نہ لکھتہ، او ما نزاناں کیا، کئی نام ءَ سوت ندر کتہ۔ میسج تنیگہ سک باز ہست اَنت، او میسج بازیں ما ونتگ اَنت، چو زانگ نہ بی۔ دیمتر ءَ میسج مارا روان داتہ۔ سلام برات، من گل ناز دشتی، گل ناز دشتی جوڑ ئے وش ئے۔ اگاں ترا وہد ءَ موہ دات گڑا یک سوتے خلیل سہرابی ءِ توار ءَ، بلوچی وعدہ و لبزا۔ خلیل سہرابی، بلوچی وعدہ و لبزا، من ناباں بے حال وتی سبزا۔ اچھا، دیمترا تو گوشتہ ندر پہ بانک ایم بی بلوچ ءِ نام ءَ، سلامت بات ئے۔ تو ہم سلامت بات ئے، شمئے باز باز منتوار۔ بیا بل اشی حضورائی کہ جستے ما ایر کتہ، لبز بلوچی گالے، کسمانک ءِ مانا چی ایں؟ کسمانک شما گوشے چی اے، چیا گوشن، چی انت مانا؟ ماہزیب مہر گورکوپی، مچار منا کہ چارگ نہ باں، چماں تئی ارس دارگ نہ باں۔ صد لعنت گوں کناں پہ قسمت ءَ، بے ترا دل ءَ مارگ نہ باں۔ سوت فرید کارانی ءِ۔ فرید کارانی، ما جہد کنیں کہ مراگش ءِ بہر جوڑ بہ بی، اگاں مارا وہد ءَ موقع دات، باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ بل اشی حضورائی کہ دیمتر ما رویں، سمی بلوچ نبشتہ کتہ، السلام علیکم برات رحیم بخش، تو چون ئے؟ سلام پہ ریڈیو کارندہ گوشداروکاں۔ فرید کارانی ءِ سوتے ندر پہ ہماہانی ناما کہ سلام دیاں و منی ناما سوت ندر کناں۔ برات تو سلامت بات ئے، تو سلامت بہ بئے، مارا ہچ گم نہ انت۔ باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ ہمے دابا مارا میسج روان داتہ، سلام، من نائلہ دشتی، من گوں سر بلند ءَ نشتگاں تئی مراگش ءَ دلگوشاں۔ سر بلند گوشی، مراگش باز وش ایں۔ سلام سرکاں نثار میجر، ایاز حسرت، مہراج مہر و قمر بدل، بلے سر بلند گوشی لوٹ ازگر آدینہ و بیا او منی دشت ءِ کپوت۔ ازگر آدینہ ءِ فولڈر مئے کرا نیست ایں، بلے سر بلند ءِ واسطہ مئے مہر ہر وہد ءَ است۔ سر بلند ءِ واسطہ ما یک جوانیں شوکت سفر ءِ سوتے مراگش ءِ بہر جوڑ کنیں۔ رویں دیم ءِ سوت ءِ نیمگ ءَ، نور خان بیزنجو ءِ سوت ایں کہ مارا کسی ءَ لوٹ کرتگ ءَ مئے گوشداروکی ءَ۔ پدا کائیں شمئے پرمائشاں سرجم کنیں۔ بچار، بچنڈ، بگند و منند، نور خان بیزنجو ءَ دلگوش کن، پدا ما کائیں گوں شما ہم پتو ہم تران بئیں۔ جی، دریں گوشداروکاں، یک برے پدا کلکشان و ہمراہداری انت are be Baloch ءِ۔ شمئے میسجاں مراگش ءِ بہر جوڑ کناں۔ مارا جست کہ ما ایر کتا، جست ءِ پسو دیگ ءِ جہد و کوشست بوگا ایں۔ بانک نائلہ دشتی، تئی باز باز منتوار و سر بلند ءِ وشیں گپے کہ مارا سوت دست کپتہ، سر بلند ءِ ازگر آدینہ ءِ۔ اچھا، دیم اورماڑہ کریم بخش مسافر نبشتہ کتہ، السلام علیکم are be جان، مدام جوڑ و سلامت باتے۔ کسمانک، اچھا، کریم بخش، کریم بخش مسافر تو نبشتہ ادا کتہ اے وڑا کہ سید ظہور ہاشمی، اچھا۔ یک دراجیں سفرے، دراجیں نبشتانکے۔ منی براس تو راستے ردے دیوانہ دلگوش بکن، مارا دلگوش ایں۔ ایس ایچ دشتی، ایس ایچ دشتی تئی باز باز منتوار، اللہ پاک ترا سلامت بکن، وش بکن، دائما وش دل باتے۔ بل اشی بزرائے کہ وشدل وفا افتاری پدا مارا اورماڑا چے میسج کتا، مراگش کلکشان ماشاءاللہ جوان ایں، منی سنگتاں سلام۔ عیسیٰ مراد شم، ریکی بازار پاڑا، شبیر، بشیر راج، کریم جان مسافر، محمود بہار، بابا زہیب، یک پرمائشے صابر علی توارا بول ءِ وڑا انت کہ دلبر منی دردانگے دنیا ءِ یکیں دانگے۔ صابر علی، دلبر منی دردانگے دنیا ءِ یکیں دانگے، ندر پہ کریم بخش مسافر ءِ نام ءَ۔ دیمترا میسج پیداکاں، مراگش ءِ بہر شما جوڑ کنیں۔ مروچی ما جست ایر کتا کہ کسمانک چیا گوشاں؟ ما جہد کنیں کہ شمئے پرمائش سرجم بہ باں، پیلو بہ باں و شمئے ہیال و لیکہ مئے سر و چماں۔ مارا فہد، شے فہد، تو مارا دلگوش ئے، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ جی گوں بانک، تئی میسج اتکا، تو دیوان ءَ دلگوش ئے، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ مراگش ءِ بہر جوڑ کنیں 03007008358 ءِ سرا۔ وہد کم پش کپتہ، وہد روانیں دیما، شمئے پرمائشاں سرجم کنیں۔ رویں سوت ءِ نیمگا، سوت ازگر آدینہ ءِ توارا، دشت ءِ کپوت و کپوت و شانتلانی وہد ہم اتکہ کہ کوکو بکنن، چیا کہ دیم پہ بہارگاہ ءِ نیمگا روگا ایں۔ بیا ہو منی دشت ءِ کپوت، دشت ءِ کپوت ءَ توار کنے کہ بیا ترا وتی کاسد کناں کہ ہما درد یا ہما گم یا ہما پریشانی یا ہما مستاگے کہ استیں وشی ءِ کہ آئی من لوٹیں، تو بیا من ترا کاسد کناں کہ تو برو حالاں ببر کہ چنچو، چنچو تئی ہمے گما گوں یک دگہ مزنیں یک دردے بندوکیں کہ آئی کسہ نہ باں۔ آہانی کسہ یا ہما گمے یا ہما دردے کسہ تو ہمینچو بیان بکن، آ باز کم ایں۔ بہرحال، بیا او منی دشت ءِ کپوت۔ ادا زہیرانی گپ بوگا ایں کہ یک مردمے بروت و پدا مئے، یا آ مزانت کہ کدی کئے یا کدی نئے، آرا گڑا یک زہیرے، یک مولمے، یک ترانگے گوما، آئی گوما ہمگرنچ بی۔ آ زہیر، آ ترانگ، آ درد، آ بے چاڑی، آ بے قراری، آ ہما وہدا دور بی کہ ہما مردم یا ہما شخص آ واتر بکن بے، گڑا آئی ءِ ہما درد، بے چاڑی، زہیر، ترانگ، مولم درا دور باں۔ بہرحال، زندے توکا دل اشی بزورائی کہ ما رویں شمئے میسجانی نیمگا، قصہ مختصر۔ راشد ڈنڈاری، منی پر مہریں برات are be صاحب، تو دائما وش و سلامت بات ئے۔ تئی جستے جواب رشید ڈنڈاری، رشید ڈنڈاری، رشید ڈنڈاری صاحب، تئی باز باز منتوار گوں دلے جہلانکی ءَ۔ ڈنڈاری۔ تو لکھتا راستے تو ردے۔ سمول حنیف، بانک تئی میسج اتکا، تو راستے ردے۔ رشید ڈنڈاری تئی منتوار، بش قول شاعر تہا چہ پرشتگ و سر ظاہرا تیاراں من، اگاں تو لوٹ ئے دلا کشاں پیش داراں من۔ من زہرہ بلوچ دشتی، السلام علیکم رحیم بخش، تئی مراگش باز وش ایں۔ سلام ٹو آل، منی یک سوتے خیر جان باکری ءِ ندر پہ بانک بانی رحیم بخش ءِ نام ءَ۔ شمئے باز باز منتوار بانک گوں دل ءِ جہلانکی ءَ کہ شما وتی ہیال و لیکہاں مراگش ءِ بہر جوڑ کنگ ءَ ئے۔ ما جہد کنیں کہ دل ءِ تاراں سرینگ مباں۔ برے برے مردم چیزانی توک انچو گار بی کہ ہما حقیقی کہ انسان دروشم ءَ چیزاں گندی، گڑا ہما نیمگا روت ایں۔ یک دگہ پرمائشے دیم ءِ سوت ءَ ما گوشداروکی ءَ کرتگ ءَ، آئی ءَ پورا کناں، سرجم کناں۔ نذیر حسین صاحب، فرید خارانی ءِ تواریں یا دگہ توارے، فرید خارانی؟ خلیل گوادری ءِ توار، خلیل گوادری، بلوچی وعدہ و لبز ءَ، لبز وعدہ چونا بلوچ ءَ گوشتگ کہ یک تاسے آپ 100 سال وفا، وفاداری و وعدہ ءِ سرجم کنگ ءَ کہ استیں، اے بلوچ ءِ روایتانی توکا ایں۔ بلوچی وعدہ و لبز ءَ شاعر چی گوشی؟ ادا دلگوش کنیں، پدا کائیں گوں شما ہم پہ تو ہم تران بیں۔ دل ءِ تاراں سرین۔ جی، شرفمندیں گوشداروکاں، وہد وتی ہلاسی ءِ نیمگا روگا ایں۔ وہد کساس مئے کرا پشت کپتہ 10 منٹ، ءُ شمئے میسج ہم ما جہد کنیں کہ مراگش ءِ بہر جوڑ بہ باں۔ مارا میسج روان داتا برات، انون تئی مراگش ءَ گوشدارگا من سمی، من سمی ناما سوتے ندر کت۔ کئے؟ من گوشدارگ نہ بوتگاں۔ سمی بلوچ، تو نبشتہ کتہ برات، انوں تئی مراگش ءَ دلگوشاں، منی، من سمی ناما سوتی ندر کتہ۔ کیا؟ نزاناں، منی یادداشت کمزوریں، عمر ءِ تقاضا نوں۔ اچھا، روان داتا یار جان، تو مارا دلگوش ئے، مئے دوست، تئی باز باز منتوار گوں دل ءِ جہلانکی ءَ۔ ما کہ مارا ہما مردماں کہ رد جواب داتا، آہانی نام ءَ ما نہ گریں کہ بہتریں۔ کسمانک لبز استیں، کسمانک، ما یک لبزے استعمال کناں وتی لبزانی توکا کہ ما ڈرامہ چاراں، ما ڈرامہ اے کس چارتا، ڈرامہ آ کس چارتا، ڈرامہ چارگ ءِ ٹیم ایں۔ ڈرامہ اصل ءَ ڈرامہ ءِ اصل زگریں بلوچی کسمانک ایں۔ سید گنج ءِ توکا اگہ شما بچارے یا چونائی ءَ لبز بلد استاں، آئی توکا اسحاق خاموش ءِ لبز بلد ایں۔ ڈکشنری، کسمانک ڈرامہ ءَ گوشاں۔ کسمانک بلوچی کہ استیں لبز ءِ توکا ڈرامہ ءَ گوشاں کہ مارا جواب داتا نازین بلوچ، ایشی ءَ چہ ابید سمیہ، بانک شیرین دشتی، سمیہ اور شیرین دشتی ءَ چہ علاوہ کریم بخش مسافر ءَ گوشتہ کہ یک دراجیں قصہ ای سید ظہور شاہ ہاشمی ءَ، بہرحال ما نہ سمجھتہ۔ ندا بچکند ہم تو نوں سرپد بوتے کہ کسمانک چیا گوشاں۔ سمل حنیپ بانک ءَ راست جواب داتا۔ اور رشید ڈنڈاری صاحب مئے واجہ راست جواب داتا۔ اور ایشی ءَ چہ ابید بانک شیرین، تئی راست جواب۔ ایشی ءَ چہ ابید دگہ مردماں اگہ جہد کتا جست ءِ جواب دیگے، میسج پش کپتگاں، وہد سک باز کم ایں و مارا وائنڈ اپ بزاں کہ ادا چہ وتی مراگش ہلاس کنگی ایں۔ نبشتہ کتا بے وفا، بے وفا۔ عنایت گل ءِ سوتی پر کن۔ وہد سک باز کم ایں۔ بانک شیرین گل، تو مارا دلگوش ئے، تئی باز باز منت وار گوں دل ءِ جہلانکی ءَ۔ وتی کر و کش ءِ مردمانی ہیالداری ءَ بکنے، ہما مردمانی کہ آہانی زند شمئے گوما ہمگرنچ انت۔ او اے گوشیں کہ زند ءِ توکا وتی وہد کہ استیں آئی ءَ ساری ءَ منیج بکنے، پلان بکنے کہ مارا چے کنگی ایں، بانداتیں روچ ءَ چے کنگی ایں۔ روچ ءِ بنگیج بوگ ءَ چہ ساری، سہب ءَ چہ ساری، شپ ءَ وتی شیڈول ءَ بنائیں کہ من ءَ چے کنگی ایں۔ ہرچ کسے بہ بی، کسے چاہے مزنیں کارے ءَ ایں، کسے کسانیں کارے ءَ ایں، کسے ڈگارانی سرا ہم کار ءَ ایں، دہکانی کن، کسے موچی، کسے درزی، کسے رکشہ چلائیں، درسانا ٹائم ءِ وہد ءِ سرا کہ استیں وتی کار کنگی ایں۔ وہد یک انچیں چیزے کہ آ چہ دست ءَ شت کہ استیں آ پدا نئے۔ وہد کہ استیں شریں گوازینگ ءِ جہد و کوشست ءَ بکن، چو مہ بی کہ وہد ترا بگوازینی۔ و وہد اکثر ہما کہ آ وہد ءِ چلگ ءِ کوشست ءَ نہ کناں یا وہد ءِ ہمراہی ءَ شت نہ کناں، کاہل باں، سست بنت۔ وتی وتی کر و کش ءِ مردمانی ہیالداری ءَ بکن، ہما مردمانی کہ آنی زند شمئے گوما ہمگرنچ ایں۔ اگاں اے دوران ءَ ما کسی میسج شری ءَ سرجمی ءَ ہوار نہ کتگاں، من ءَ پہلی لوٹاں، وہد کمی ایں، وہد ءِ کمی ایں و کسی میسج پش کپتگاں، من ءَ معاف بکن۔ باندا انشاءاللہ شمئے پرمائش، شمئے میسج سرجم باں۔ اے گڈی سوت، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، سفر، سفر انت۔